لا نخضعوا لإيديولوجيا ولا نخضعوا لتطرف ولا نخضعوا لأي ثقافة كانت. دولة الحرية في ظل القانون. ها واش باغيين؟ باغيين دولة تطور، باغيين دولة وين المؤسسات فيها مؤسسات حقيقية. باغيين دولة ما فيهاش مديرية الأمن. باغيين دولة فيها سكون أبال لي سيرفيس سكري ماشي لي سيرفيس سيكوريتي. باغيين دولة فيها لي سيرفيس دانتيليجونس ماشي لي سيرفيس دو سيرتي. باغيين دولة على مقام الدول الحقيقية اللي باغية تتطور، اللي على بالها باللي الخطر كاين في الداخل وكاين في الخارج وتواجهوا، وهذا بحماية التراب الوطني وحماية الشعب ومقومة الشعب وكذلك توصيل المعلومة للشعب الحقيقية باش الشعب يفتخر بالمؤسسات نتاعو، لأن المؤسسات نتاع الشعب منبثقة منين؟ من الشعب. الإطارات اللي في الجيش جات منين؟ من الشعب. الإطارات اللي غدوة في لي سيرفيس سكري منين تجي؟ تجي من الشعب، من الكفاءات الوطنية، من بني وبنك وولد مدام وبنتك واكسترا، من الشعب. ما كانش حكومة والشعب. الشعب هو القاعدة الحقيقية المنطلق كل المؤسسات الدولة. وانا نقرا في تياسا بالك جورناليست غلط، لكن لو باد هذا قال لهم il faut supprimer les institutions illégitimes. alors يا جماعة نقول لكم حاجة واحدة، هذوك تاع الباد هذو تاع لاليونس شي با كوا، مي فريمون حمير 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 ا ان بوين انكرويابل. يا با د انستيتيوشن ايليجيتيم، يا با. Est-ce que la présidence de la République est une institution illégitime? La présidence de la République, quand on dit l'institution de la présidence, ce n'est pas bonne. C'est la structure. C'est les lois qui régissent un organe de direction dans les plus hautes fonctions. Les parlementaires sont illégitimes, mais le Parlement, c'est lui l'institution. Il n'est pas illégitime. Les services secrets, leurs pratiques sont illégitimes. Mais l'institution n'est pas illégitime. يعني حين يهبلونا حتى من هادو الناس اللي يقولوا احنا اوبوزيسيون حميره ديالنا ربي حميره، مي سي دي زابروتي. مي ما فهمتش انا، مي كيس كي سباس؟ ضربوهم بان غاز باش يوليو العباد دواب ولا ما جو كومبرون با. سي ايريسون، سي سي ريفولتون. ا سو بوان لا رؤساء يقولوا تاع احزاب اكسترا ويجوزوا في لي تيلي حمير هكا. ا سو بوان لا سي غراف، سي تري غراف. لازم الشعب يفيق، لازم الشعب يفهم، لازم الشعب يفرق، ولازم يسترجع الثقه تاعو في نفسه باش يثق في الاخرين. لكن لا فوي دو روت تاع الكرويا ان شاء الله لما يقرروا لي زانستونس تاع الكرويا لا بوبليكاسيون تاعها اي سارا تري فيت نبيبليوها للشعب ومن بعد نرسلوها دو مانيير اوفيسيال لكل سفارات العالم لكل اجهزه الاعلام الخارجيه والداخليه، ونبعثوها بيان سور للناطق الرسمي هذا تاع المافيا اللي هو تبون والناس اللي معاه، ونبعثوها ليتا ماجور دي فورس ارمي. سوبوزون مسيو رحماني كو بون يمون ريسوفوار لا ديكلاراسيون دو كرويا كيل دوموند ا نيغوسيي كومون سا فاس باسي. Il ne s'agit pas de négocier. Ah, de négocier, non. Ils doivent l'accepter et la mettre en exécution. Il ne s'agit pas de négocier. On négocie quoi ? Le chab talb al-haq. Hna al-kruya na'tabarou nfousna min al-chab. Ou fina tayarat siyasiya ktira dakhl al-kruya. Négocier quoi ? Je négocie quoi ? Négocier le kaladari ? Négocier la ouladi ? Mais jamais. Je négocie pas. Bessah lazem une transition. كي تشوفوا لا فاي دو روت تفهموا. نعطيكم ان سول بوا اللي تبدا به لا فاي دو روت، كتبون اون كاليتي دو بورت بارول اي نو اون كاليتي دو بريزيدون ايلو ليجيتيم انونس اون بريزيدونس ترانزيسيونيل سور 24 موا. يعني تبون
ليس كرئيس جمهورية ولكن كناطق رسمي باسم النظام المتسلط على الجزائر يعلن أنه رئاسة نتاعه رئاسة انتقالية إلى 24 شهر فقط. ومن بعد لي بوا الاخرين يجيو ما عنديش الحق نهضر عليهم درك حتى تكون موافقة نتاع كل قياديين الكرويا. Très bien, monsieur Rahmani. Et dans le cas où ils persistent dans leur déni, parce qu'on va parler du déni, parce qu'ils dénient, s'ils persistent dans leur déni. في الحالة هذه ألزمناهم الحجة. Dans ces cas-là, كما قال يعني الآخر فوالا يتحملوا مسؤوليتهم. يعني احنا بالنسبة لنا إذا رفضت كل المقترحات فإعلان المقاومة الشعبية أصبح واجب من أجل الحرية. واحد ما يلوم علينا في العالم، واحد ما يعتبرنا إرهابيين بل نعتبره ثوار من أجل الحرية وحقوق الإنسان. Très bien, monsieur Rahmani, c'est juste une. Je voulais juste annoncer aux Algériens qu'il y a eu un sondage, ce qu'on appelle. Ça s'appelle l'indice de perception de la corruption. Oui, ça existe. C'est les Anglais qui ont fait, c'est les Américains qui ont fait. Ça s'appelle Transparency International. Et si on est classé, non, je ne le classement, je ils sont très bien classés. Ah, c'est un observatoire. C'est un observatoire. Ah, un observatoire. 2020, il est tout récent, qui a classé l'Algérie par son indice de corruption. Et en fait, il classe les pays par l'indice de corruption. Donc, on est classé 106e sur 180. Ça va? Non, monsieur, mais ça va. Non. 106 sur 180, ça va. Mais là, quand on sait que la Tunisie, 74e, et le Maroc, 80. Ah, qui est comparé à Djeran, là. Bien sûr, obligé, on ne va pas se comparer par Danemark qui est classé number one. La corruption en Algérie est un outil de gouvernance. Rachoua, en Algérie, wasila, min wasail, yisir biha al-nizam, yani al-masalih nta'o, fi dhil, yani kharj al-qawanin, li huwa ktabha biyedou. Bark, la corruption en Algérie n'est pas une maladie. N'est pas une catastrophe qu'on ne peut pas juguler. La corruption, c'est ce qu'on a dit. Qui dira que c'est ça, c'est un peu. Il faut de la corruption. Parce que c'est un système instauré par le système lui-même. Qui m'a dit, le crocodile, il s'agit de le moustangahat. Le crocodile chasse nos troubles. La corruption, c'est elle qui permet de troubler l'eau. Mais je les crocodiles, c'est un système. يقدروا يديروا واش يحبوا يقطعوا الشعب كما بغاو. صح ماني خلاص الشعب فاق، سيدي الشعب من ما يغيست الى الشعب فاق.